آزمانک، یک شپے ءَ ہور۔ آزمانکار نزر دوست۔ شپ ءِ تہاری، ہما تلار ءِ بانڈم، ہما چاریں سنگت، جمبر ہم سرا ات۔ بانڈم ءِ چیرا آسکے ٹمبگا ات۔ آزمان سیاہ ات۔ نہ ماہ ہست ات، ناں کہ درپشوکیں استال۔ سرجمیں جنگل ءُ کوہ بے ترک ءُ توار اتاں۔ شپ ءِ تہاری بس گپ جنان ات ءُ شنگ ءُ تالان بوان ات۔ چہ دور ءَ کم ءُ کم ءَ جمبر ءِ جمبگ ءِ توار پیداک ات۔ گروک ہم کم کم ءَ چمک جنگا ات۔ آ گوں سنگتاں ہمے بانڈم ءِ چیرا پرانی نانا گوں دست گلائش ات۔ بانڈم ءِ چیر سک تہار ات۔ جمبر ءِ گوات ہم رستگ ات، بلے آس بانڈم ءِ کنڈ کنڈا ات۔ گوات ءِ گوزگا گوں کترہ ءَ پد ٹپ ٹپ ءِ توارا آئی زانت کہ اے ترمپانی اول سر انت۔ پدا آئی کمیں دلگوش کت، داں ترمپانی توار گیش بوان ات۔ گروک ہم دوچاپی کنگا بوت۔ بانڈما چہ ڈن گروکا کہ جت، آزمان ءِ دیما ترمپ چو تسبیح ءَ سدان اتاں۔ آ دلگوش ات۔ ساہتے ءَ ساری وہدے روچ نوکی ٹکتگ ات، بیگاہ ءِ ساہگ کش دیان ات۔ کوہ ءِ ساہگا چاہ ءِ کیتلی کراہ پر ات۔ آ گوں دگہ سئے سنگت ءَ کوہ ءِ ساہگ ءَ نشتگ ات۔ آہانی مستریں نگیگی کوہ ءِ بے آپی ات۔ کوہ ءِ سرجمیں کانیگ، کمب ءُ چمگ بے ہوری ءَ اوشتگ اتاں۔ آہاناں ہمک ہپتگ میتگ ءَ روگ کپتگ ات۔ مرچی آئی ءَ چاگل ءِ گڈی گٹ آپ وارت ءُ پدا دل ءَ گوشت ئے، ترا شاباش انت، ہپتگ ءَ ہمراہداری کتگ۔ پدا کمے شلنکینت ئے، ہچ توارے نہ کت۔ نوں آئی ہما سنگت ءِ راہ چارت کہ نام ات ئے استاد۔ استاد مرچی پہ آپ ءِ آرگ ءَ دیم پہ میتگ ءَ رہادگ بوتگ ات۔ پدا آئی چم آزمان ءِ دیما جمبری پٹ ءَ کپتاں۔ آ انچو کماش ءِ ترانگ ءَ کپت۔ کماش ءَ مدام گوشتگ ات کہ بہارگاہ چہ رودرتک ءَ کیت ءُ بش چہ گوریچان ءَ۔ زال ءُ تیربند ءِ انگہ موسم نہ انت۔ بہارگاہ نود کنت ءُ بش گوات کن ءُ پدا سرجمیں شپ ءَ گواریت کہ گواریت۔ آ روچی کہ آ نوک سنگتاں گوں کپتگ ات، بلے ہما روچی ہم بش ات کہ جمبری پلے آزمان ءِ دلبند ءَ ودی بوت۔ کماش ءَ گوں سدکی گوشت کہ مرچی مارا پہ وتا شریں بانڈمے درگیجگی انت، پرچہ کہ ہئور آہگ ءَ دیر نہ کن۔ آ کل 12 سنگت اتاں۔ آ درستاں ہما کوہ ءِ بانڈم ءِ چیرا وتی ساہ برت۔ آ کہ بانڈم ءَ سر بیتاں، جمر ہم سستگ ات ءُ دیم پہ آہاں پیداک ات۔ آئی ءَ ہمے گم ات کہ ہئور ءُ جمر ءَ منی تپنگ مہ میسیت بس۔ پرچہ کہ پدا زنگ بیت ءُ آس نہ برت۔ پدا کماش ءَ مدام گوشتگ ات کہ اے شمئے برات انت، ہرچ سکی ءَ شمئے ہمراہ انت، ایشی ءَ سک بہ سنبال ات۔ آئی ہما روچی کماش ءِ ہمے گپ ءِ سرا دل ءَ سک کندت، بلے پدا جیڑت ئے کہ کماش راست گوشیت۔ اے آہن مرد ءِ ہمراہی ءَ ہچ یلہ نہ دنت ءُ پدا سکیں نہ ترسیں آہنے۔ ہچ دشمن ءِ کمی گیشی ءَ ہم نہ چاریت۔ مرچی پدا آزمان ءِ دیما جمبری پلے ءَ سر کتگ ات۔ موسم ہم بش ات۔ آ روچی بانڈم ءِ دیما ہئور ءَ سر ہم نہ کت، بلے پدا ہئور ءِ تہا گوات ءَ کہ دم جت، گڑا ترمپ سٹت ءُ بانڈم ءِ چیرا اتکاں۔ مرچی آ کمو تکانسر بوان ات کہ ہور وَ الم بیت، بلے استاد راہا انت۔ ہما سنگت گوں کماش ءِ ہمراہی ءَ انگہ چہ زربار ءَ واتر نہ بیتگ اتاں۔ آئی ءِ فکر انگہ تچگا ات کہ سنگتے ءَ توار دات، چائی تاک پنا ہم ہلاس انت، مرچی پہ ناکام ءَ بس نہ باں۔ آ ترانگ ءَ کپت کہ مزنیں مات ءَ مدام گوشتگ ات کہ کئور ءِ تاک زپت انت، چائی تاک ہم زپت انت۔ آئی سنگتاناں سلاہ دات کہ کمو کئور ءِ تاک مان بہ کن ات، بلے دست ءَ گشاد کن ات کہ جمبر کئیت۔ کمکے ءَ پد سنگت ءَ چاہ کوپا کتاں۔ آئی گٹے گپت۔ پدا وتی دست کیسگ ءَ برت، سنگریٹ ءِ پارکیٹ کشت۔ تاں دو ٹال سنگریٹ پش کپتگ ات۔ آئی پدا استاد ءِ کشک ءَ چم راہی کتاں، گوں نرمیں گالوار ءَ گوشتے۔ استاد ءَ دیر کت۔ جمبر نزاہان ات ءُ آ تنی ات ہم، بلے سک تورگا ات کہ جمبر مارا اے برہنگیں پٹ ءِ سرا بگیپت، مئے آہن ءِ برات ءَ میسینت ءُ مئے سنگتاناں راہ ءَ ہم عذاب کن۔ آہاں چاہ وارت، پدا سر پہ دم بیتاں، دیم پہ کوہ ءِ باڑم ءَ شتاں۔ نوں باڑم ات ءُ ہما چاریں سنگت ءُ ابیتکی، ہئور ءُ گوات۔ نوں آ ترسگا ات کہ اگاں ہرکس راہا ایں، آئی ءَ اے ہئور بلائیں گپچلے ءَ دور داں۔ آئی آہن ءِ برات وتی چادر ءَ مان پوشت، بانڈم ءِ کنڈ ءَ ایر کت۔ چہ بانڈم ءَ ڈن آزمان سک سیاہ ات۔ انچو کہ گروک ءَ جت، آئی دور ءَ چہ درچک ءُ کوہانی اوشتاتگیں ساہگ دیستاں۔ ہئور انگت ہم کنگ ءِ گوات ءَ نہ ات۔ ترمپاں ٹپ ٹپے پر ات۔ شپ گیشتر سیاہ ءُ بیمناک ات۔ آ سئیں سنگتاں وتی آہن ءِ برات سر ءِ چیرا کتگ اتاں ءُ بے ترک ءُ توار تچک اتاں۔ کس ہچ گوشگا نہ ات۔ بس شپ تچگا ات، بلے ہئور یل کنگ ءِ وڑا نہ ات۔ ہمے دمان ءَ آ کمیں ہبینگ بوگی ات کہ گوات ءَ ترمپانی تیزک باڑم ءِ چیرا آورتاں ءُ آئی ءِ دیما درنزتاں۔ آ گڑت۔ پدا کمے ڈن ءَ دلگوشے کت، داں شپ ہچ گپ جنگ ءِ وڑا نہ ات ءُ ہئور ہم ہچ سلاہ کنگ ءِ دروشما نہ ات۔ ہئور رچگا ات کہ رچگا ات، بلے بانڈم ءِ چیرا مرمراکیں آس انگت ٹمبگا ات۔ آئی ہمے مارت کہ اے سیاہیں شپ ءُ اے توپانی ہئورا من تہنا نیاں۔ پدا کمیں گل بوت کہ نوں اے کوہ ءُ دمگاں مارا ہر کجا چہ آپ دست کپیت۔ پدا ہلائیں شپ ءَ ترمپانی توار مدان مدان ءَ پیداک ات۔ آئی زانت مرچی ماہ ءَ 19 ایں ءُ ماہ ہم دیراں در کئیت۔ ہئور انگہ برجم ات، بلے ہمے جیڑگ ءَ گوں آئی ءِ چم نز بوان بوتاں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔